يىغلىمايدۇ. ئۇ كەينىگە قايتمايدۇ. ئۇ ئۆزى ئۈچۈن ياشىمايدۇ. ئۇنىڭ قەھرىدىن شىر-يولۋاسلار تىترەيدۇ. ئۇ ھەممە كىشىدىن ياخشىلىق ياردەملىرىنى ئايىمايدۇكى، زەررىچە تاما قىلمايدۇ. ئۇ تۇغۇلسا، تاغۇ-تاشلار لەرزىگە كېلىدۇ. ئوغۇل بالىنىڭ سۈپەتلىرىنى بوۋام شۇنداق بايان قىلاتتى. بېلىنىڭ قۇۋۋىتىنى بويالغان ئۇزۇن چاچلىرى شوراپ بولغان. دۆڭكە ئۆرۈكتىكى ئوسمىچى قىزلار بىلىپ-بىلمەي ئالدىنى توسۇپ قالغان. نە كىيىنىشىدىن، نە گەپ-سۆزلىرىدىن نېمىلىكىنى پەرق قىلغىلى بولمايدىغان، ئەر كىشىگە خاس ئاپتاپ كۆرگەن يۈزىنىڭ ئورنىدا يۈزماي سۈرتۈلگەن يۈزىنى پولودەك كۆتۈرۈشۈپ، ئەنئەنىمىزنى چەيلەپ يۈرۈۋاتقانلارغا قاراپ، ئەقىدە-ئەخلاقىمىز ئېغىر تىنىپ قويدى. زېمىن ئاچچىق سىلكىندى. ئاياللاردەك بولۇۋالغان ئەرلەرگە، ئەرلەردەك بولۇۋالغان ئاياللارغا لەنەت دېگەن ئۇلۇغ سۆز قەلب تەكچىلىرىمىزدىن ئورۇن ئالمىغان بولسا كېرەك. ئەركەك دەپ ناخشىلارنى ئېيتتۇق-يۇ، ئەتراپىمىزدىكى شۇ ئەركەكنىڭ شەنىگە داغ چۈشۈرۈۋاتقان لەنىتىيلەرگە ئىككى ئېغىز تەنبىھ بەرگۈدەك بىرەرسى چىقمىدى. بىلىشىمىز كېرەك، ئەر كىشى يۈرەكلىك، قەيسەر، قارام، ئاچچىقى يامان، ھەقىقىي ئەر كىشىدەك دەپ ماختىلىدۇ. ھەرگىزمۇ چىرايلىق، قېشى قېنىق، كىرپىكى ئۇزۇن دەپ ماختالمايدۇ. ئەر كىشى يىغلىمايدۇ ئەمەس، يىغلايدۇ. ئەمما يېشىنى ئۆزى سۈرتۈپ، ئۆزى كۈلۈمسىرەلەيدۇ. ئىككىنچى بىر كىشىگە يېشىنى ئېيتىپ تەسەللى بېرىپ قويۇش ئۈچۈن تەلمۈرمەيدۇ. شۇنداق بولۇشى كېرەك. ئۆزى ياخشى كۆرگەن نەرسىگە باشقىلار قولىنى ئۇزاتسا، يۈرىكىنى يۇلۇپ ئالغۇدەك. بىر ئۆمۈر ئاجىزەسىنى بەختتە ئۆزىدىن باشقا بىرەرسىگە ھەۋەس قىلدۇرمىغۇدەك. قىز-ئاياللىرىغا قارىسا ھېيىققۇدەك. ئەمما ئىچ-ئىچىدىن ئېرىنىڭ، دادىسىنىڭ ئەردەك ئەرلىكىدىن پەخىرلەنگۈدەك، غۇرۇرلانغۇدەك. ئەتراپىدىكى مىسكىن-غېرىبلەرنى قولىدىن كېلىشىچە يۆلەپ، يەر-ئاسماننى بېرىۋەتسىمۇ كۆز-كۆز قىلمىغۇدەك. قەدەملىرىدىن زېمىن ئەركەكلىكى بىلىنگۈدەك. ئوغۇل بالىغا ئەر كىشىدەك بولغان ھەق سۈپەتلىرىمىز خۇددى بوۋىمىزدىن بىزگە قالغاندەك، بىزدىن نەۋرىلىرىمىزگە تېخىمۇ يۈكسەك، روشەن شەكىلدە داۋاملاشسۇن. ئەرلىكىمىزگە داغ چۈشمىسۇن.